آئے کرنا لیا علی اکبر دیاں آنکھاں کھلیاں سیدہ دا بابا میری بھین دا خاتا سر تے ماتم دا پرسا سیدہ دا اکبر بھین دا خاتا آیا سیدہ دا اکبر بھین دا خاتا آیا سر تے ماتم دا پرسا ہائے کرنا لیا حسین کھولیا ہے تے خط لکھے آیا بابا جان بیمار دھی کا سلام پہلا جملہ اکبر تمہاری بہت یاد آتی ہے سر تے ماتم دا پرسا دوسرا جملہ اکبر مجھے بھول نہ جانا اگلا جملہ اکبر اپنی شادی پہ مجھے یاد رکھنا ہائے کرنا لیا حسین ویکھیا ہے تا حسین گڈڑی دے اندر علی اکبر دا سہرا نظر آیا ماتم کرانا لیا ہے ہاتھے چ سہرا دعا بھنی ہوئی سانگے چپا کیا دائے تیرا ویلے خط ملیا سغرا ججا ہو گئی رسام تمام پاسہرا سرخ کالی نہیں ہوتے کتا اکبر ہونا آئے کرنا لیا میں دعا مگدا میرا اللہ شالا کسے بڑھڑے پیو دا جوان نہ مرے پیو مر جاوے جنازے پوچھنا نہیں پاؤندا پتہ لگ جاندا ہے او جنوں بندے نپی ودے نے بنرے دا پیو ہے آئے کرنا لیا کربلا وچ نہ کوئی حسین نو نپن والا نہ کوئی دلاسا دیوان والا ایک بڑھڑا پیو ہے جیڑا اکبر دی لاش چاہیے آندا ہے بھین الوے کے آدھا ہے جنہ ملنا ہے جی اکبر نو ہون جلدی باہر آؤ میرا نہیں بچدا لے آؤ جنازہ ہائے کرنا لیا سیدہ دائے جنہ ملنا ہے جیندے اکبر نو ہون جلدی باہر آؤ میرا نہیں بچدا ہائے دہڑی لہندا مینو پتر کتے پر چاؤ سیدہ دے میری تریوے بھینا ہائے کرنا لیا انہوں اکبر دا جنازہ آیا ہے تسا ڈھیر سارے بندیاں چاہیا ہے کربلا حسین نال چواوان آلا کوئی نہ 6ویں نمبر تے علی اصغر دی ماں آئی ہے اصغر نو اکبر دے ہاتھ لٹایا ہے رو کیا دیئے تیرے پھال برچیدہ مل پوندا ہے میرا ہوندہ پتار جوانے ایک ہے بیمار دعا سن چھوٹا انگال دبوں ارمانے بی بی آدھیے تو نام ڈسا قاتل دا میں وینیاں وچا میدان آج کم آسی ہے جیڑا ڈاج دے وچا جتا بابے تیر بہنا پوچھے حسین اکبر دے سینے تے ہاتھ کیوں رکھے آیا ہے سیدہ دے لیلہ نو آنکھوں کانڈ کرے میں ہاتھ جاوا کانڈ کرن دا نام آیا ہے اکبر دی ماں جھن پئی ہے رو کیا دیئے تو کاٹھ برچھی تو کاٹھ برچھی جویں دل آکھی ہویا وعدہ سبار کرے ساڑھ حاجرانو او آوے کھے میں پتر دا جگار ملے
ऐसा रो रो क्या दिए तो हाथ रख पुत्र दिया अखियां ते हाय मैं पुत्र दे पैर आए करके रोना लिया हुसैन दे आलिया मैं फल छिकना है मैं फल कढ़ना है बीबी आदि जिवें दिल लाविया हुसैन फल च हाथ पाया हुसैन फल हलाया भैणा दे वाल खुल गए मातम दा पुरसा रोना लिया मां उत्ते झड़िया रो क्या दिए मैं मन्नत मने प्या अकबर दा जड़ा अकबर नो चक्रिया लियो तुहाडी मेहरबानी तुसा अकबर दे जनाजे ते फुल बरसाए जड़ा हुसैन छाया लोग मार दे आए एक बुढ़ड़ा प्यावा जड़ा हां नाल लाई वंदा ताई दादा ओ मां प्यो थी बर्बाद वंदा है जंदा मर पवे पुतार जवान जंदे पुत्र दी मौत हाय कर च होवे उंदी शादी दा सामान शाह छिकण लगा शाह छिकण लगा फल बरछीदा होए कुल मुरसल हैरान वदा मलकल मौत 9 लाख हसे मातमियों एक बुढ़ड़ा प्योए जेड़ा दे मैं को लोगो हुसैन आदना मैं लाश अकबर दे चाहे वंदा चवींदी नहीं मैं बेकस तो